تحريڪ انصاف جي ايم پي اي طاهره عرف دعا ڀٽو اپوزيشن ليڊر حليم عادل شيخ کان خلع وٺڻ لاء ملير جي عدالت سان رجوع ڪري ورتو آهي. دعا ڀٽو ملير جي فيملي ڪورٽ ۾ خلع لاء درخواست داخل ڪرائي. خلع لاء داخل ڪرايل درخواست ۾ دعا ڀٽو موقف اختيار ڪيو ته هوء حليم عادل شيخ سان وڌيڪ ازدواجي زندگي گهاري نٿي سگهي. تنهن ڪري کيس هن کان خلع ڏياري وڃي. دعا ڀٽو حليم عادل شيخ کان ڌار ٿيڻ جا اڃا تائين ڪي به ڪارڻ نه ٻڌايا آهن. دعا ڀٽو اهڙي وقت حليم عادل شيخ کان خلع جي درخواست داخل ڪرائي جڏهن هو عمران خان جي آزادي مارچ جي سلسلي ۾ لاهور پهتل هو. لاهور مان هڪ وڊيو بيان ۾ حليم عادل شيخ ان خبر تي اچرج ظاهر ڪيو ۽ چيو ته مون کي ان ڳالهه جي اميد نه هئي. حليم عادل شيخ دعا ڀٽو جي خلع گهرڻ واري عمل کي زرداري سرڪار جي سازش قرار ڏنو آهي. मैं तो अभी लाहौर में हूँ आज़ादी मार्च के सिलसिले में और आज का दिन ये जो अभी मैंने देखा है कि कोर्ट में नोट केस किया गया है खुला का, तो मैं समझता हूँ कि ये एक कंटिन्यूएशन है जो मेरी विक्टिमाइजेशन हो रही थी इस जरदारी सरकार की जानिब से। और पहले इन्होंने मुझ पर हमले कराए, फिर इन्होंने मुझ पर केसेस कराए, फिर इन्होंने मुझे जेल में गैर इंसानी सलूक किया। मैं नहीं डरा, मैं नहीं रुका, मैं नहीं टूटा। अब ये एक साजिश, एक बहुत बड़ी साजिश है। दिन भी आज का जब इस मंजर आम पे आया, लेकिन मुझे अफसोस है आज जो कोर्ट में जो दाखिल किया गया है मेरे ख़िलाफ़ जो नोटिस, और जो मुझे नहीं पता मुझ पर इल्ज़ामात क्या हैं, लेकिन ये एक बहुत बड़ी साजिश है जो कि इस पीपल्स पार्टी की क़यादत, पीपल्स पार्टी और इस माफिया की है, जिन्होंने मुझे तोड़ने के लिए आखिरी हरबा किया कि मेरे घर में घुसे हैं। حليم عادل شيخ جو چوڻ آهي ته عورت ڪمزور ٿيندي آهي ۽ کيس لڳي ٿو ته هن تي ڪو وڏو دٻاء وڌو ويو آهي. هن اعتراف ڪيو ته جيل وڃڻ کان پوء هن جو دعا ڀٽو سان رابطو ڪاٽا ٿيل هو ۽ هوء کانئس ناراض هئي. سوچا به نهين ٿا ڪه ايسا هوني جا رها هي، ليڪن بات يه هي ڪه عورت ذات ڪمزور هوتي هي، خواتين ڪمزور هوتي هين، تو محترمه دعا ڀٽو صاحبه ڪو مجهي لڳ رها هي ڪه يا تو ڪوئي بهت بڙا پريشر، ڪوئي خوف يا ڪوئي بهت بڙي سازش ڪي تحت ये सब कुछ कराया गया है। क्योंकि जेल में जब मैं था उसके बाद मेरा इनसे राब्ता मुनक़ता हो गया था, नाराज़ थी, जो भी मामलात थे मुझे नहीं पता था कि यहाँ तक मामला जाएगा। बात यह है कि हर शख्स खौफ बर्दाश्त नहीं कर सकता, हर शख्स जुल्म बर्दाश्त नहीं कर सकता और ख़वातीन तो वैसे भी कमज़ोर होती हैं। حليم عادل شيخ ۽ دعا ڀٽو 2018 ۾ پرڻو ڪيو هو، پر ٻنهي پاران ان شاديء کي 3 سالن تائين ڳجهو رکيو ويو. گذريل سال پٽ جي جنم تي سياسي جوڙي پاران شاديء کي پڌرو ڪيو ويو هو. حليم عادل شيخ جي دعا ڀٽو سان ٻي شادي آهي. دعا ڀٽو حليم عادل شيخ کان رستا ڌار ڪرڻ جو فيصلو ڇو ڪيو؟ ڇا ملڪ جي سياسي صورتحال سبب کيس اهڙو فيصلو ڪرڻو پيو؟ انهن سوالن جا جواب تڏهن ئي ملندا جڏهن دعا ڀٽو ميڊيا آڏو ان بابت پنهنجو موقف پيش ڪندي.